سلام علیکم دوستان عزیز، خوش آمدید به درس 42 زبان انگلیسی ما. زبان انگلیسی از صفر از روی کتابی Basic English Grammar by Betty Azar. پیش از آغاز درس امروزه اگر به کانال ابونه نشده باشید لطفاً ابونه شوید، به نوار لایک بذارید. برای بهتر کردن صفت درس ها، فکر و عقیده های خود را در شرح ها نویسید. این نوار را به دوستان و نزدیکانتان روان کنید و برای اولین شده خبردار شدن از درس های نو زنگوله را زیر کنید. چون همیشگی درس امروزه را نیز با quote of the day یعنی سخن روز آغاز میکنیم و سخن روزی درس امروزه من چنین است. Knowledge isn't power until it's applied by Dale Carnegie. ترجمهش به زبان تاجیکی می شود: دانش قدرت نیست تا زمانی که عملی شود. سخن دیل کارنگی. چنانکه که میدانید ما در چپتر 5 یعنی در باب پنجم کتاب قرار داریم و موضوع باب پنجم کتاب Talking about the present یعنی گپ زدن درباره حاضر می باشد و موضوع امروزه ما Some prepositions of place a list. درس 42 چقدر که گفتیم موضوع امروزه ما Some prepositions of place بعضی کلمه های مکان و یا بعضی پیشایند های مکان می باشد و در این درس ما روی خط آنها را با شما پیشنهاد میکنیم و ما این موضوع رو در درس های گذشته نیز گذاشته بودیم و در این درس باشد کمی پرتر میفهمونیم. در پایین یک مثال آورده ایم. The cup is under the book. ترجمهش به زبان تاجیکی می شود: پیاله در زیر کتاب است و یا پیاله در تگ کتاب است. برای موضوع را پرتر فهموندن به صفحه دیگر میگذاریم. چقدر که گفتیم موضوع امروزه ما Some prepositions of place a list روی خط بعضی پیشایندهای مکان و روی خطشون رو در اینجا آورده ایم. Above, around, at, behind, below, beside, between, far away from, in the back of, in back of, in the back of, in front of, in the front of, in the middle of, inside, near, next to, on top of, outside, under. در اینجا باشد ما جای استفاده برای هر کدام آنها را با مثال ها به شما میفهمونیم. مثال های A, B, C را میخونیم. The book is beside the cup. The book is next to the cup. The book is near the cup. چقدر که در رسم میبینید یک کتاب است و در برش یک پیاله است و ترجمه مثال A میشود The book is beside the cup. کتاب در بری پیاله است. چقدر که در رسم هم میبینید کتاب در بری پیاله است. Next to هم همین معنی را دارد. کتاب در بری پیاله است و مثال C باشد The book is near the cup میشود کتاب در نزدیکی پیاله است و در این حالت ما این سه preposition رو استفاده برده میتونیم. مثال D رو میخونیم. The book is between two cups. کتاب در بین دو پیاله است. چقدر که در رسم هم میبینید در بین دو پیاله کتاب است و وقتی که در بین استفاده بردن شویم میگوییم between. The book is between two cups. کتاب در بین دو پیاله است. مثال E. The book is far away from the cup. کتاب از پیاله خیلی دور است. چقدر که در رسم هم میبینید در بین کتاب و پیاله مسافه است و در این حالت ما far away from استفاده میبریم. کتاب از پیاله دور است. The book is far away from the cup. کتاب از پیاله دور است. مثال های F و G را میخونیم. The cup is on the book و یا The cup is on top of the book. ترجمه هر دویش میشود پیاله در بالای کتاب هست. چقدر که در رسم هم میبینید پیاله در بالای کتاب هست. مثال H رو میخونیم. The cup is under the book. The cup is under the book. پیاله در تگ کتاب هست و وقتی که در تگ استفاده بردن شویم under استفاده میبریم. مثال I رو میخونیم. The cup is above the book. پیاله در بالای کتاب است و فرقیت on و above رو ما در درس‌های قبلی نیز گذاشتگی بودیم و وقتی که در بین کتاب و آن چیزی که در بالای آن گذاشته شده است مسافه باشد above استفاده میبریم. مثالی J. The hand is around the cup. The hand is around the cup. دست در گیرد پیاله هست. چقدر که در رسم میبینید یک پیاله است و در گیردش یک دست هست و وقتی که در گیرد استفاده
استفاده بردنی شویم around استفاده میبریم. مثال های K و L. The man is in back of the bus. مثال L. The man is behind the bus. In the back of و behind میشود در پشت. مرد در پشت اتوبوس است. و مثال M رو با دقت میخوانیم. The man is in the back of the bus. The man is in the back of the bus. مرد در پشت اتوبوس است. و در اینجا دقت دهید که ارتیکل the اضافه شد. وقتی که ارتیکل the اضافه شود و این معنای آن رو دارد که مرد در داخل اتوبوس است، در قسم آخر اتوبوس نشسته است. اینچنین مثال های N رو میخوانیم. The man is in front of the bus. مرد در پیش اتوبوس است. In K, L and N, the man is outside the bus. در مثال های K, L و N مرد در بیرون اتوبوس است. چقدر که در مثال ها میبینید مرد در بیرون اتوبوس است. مثال او رو میخونیم. The man is in the front of the bus. مرد در پیش اتوبوس است. یعنی در داخل اتوبوس، در داخل اتوبوس رو قسم پیشش. در اینجا هم ارتیکل the اضافه شد. The man is in the front of the bus. در قسم پیش اتوبوس است. مثال P. The man is in the middle of the bus. مرد در مابین اتوبوس است. چقدر که در رسم هم میبینید در داخل اتوبوس، در مابین اتوبوس نشسته است. In M, O and P, the man is inside the bus. در مثال های M, O و P مرد در داخل اتوبوس هست. Outside می شود در بیرون، inside می شود در درون. Exercise 20 مشق 20. در اینجا برای موضوع امروزه رو خوبتر فهمیدن مشق 20 رو اجرا می نماییم و در جایهای خالی کلمه هایی که امروز گذاشتیم آنها رو میگذاریم و بعضی جمله ها یک چند جواب دارد آنها رو نیز دقت میکنیم. مثال یکم رو خود کتاب اجرا کرده است. چقدر که در رسم میبینید طبق است، در بالای طبق سیب است و جمله همان چنین می شود. The apple is on the plate. سیب در بالای طبق است و یا در شکل دیگر می توانیم بگوییم که the apple is on top of the plate. سیب در بالای طبق است. مثال دوم. The apple is under the plate. در رسم انیق نیست که سیب در بری طبق است و یا در تگ طبق است. از این رو با دو شکل جمله ساخته می توانیم. The apple is under the plate. اگر در تگش باشد جمله ما می شود سیب در تگ طبق است و اگر در برش باشد و یا در پیشش باشد می گوییم The apple is in front of the plate. سیب در پیش طبق است. مثال دیگر. The apple is above the plate. اگر در بالایش باشد، چخیلی که در رسم میبینید انیق نیست که در بالایش هست و یا در پشتش هست. از این رو در این جمله هم دو جمله میسازیم. The apple is above the plate. سیب در بالای طبق هست و یا اگر در پشتش باشد میگیم The apple is behind the plate. سیب در پشت طبق است. در اینجا باشد سیب هست و استکان هست بر به بر ایستادند. جمله من چنین می شود. The apple is beside, near, next to the glass. سیب در بری و یا در نزدیکی استکان هست. هر سه اینها معنای به هم نزدیک دارند. beside و next to می شود در بری، near می شود در نزدیکی. در مثال پنجم باشد سیب و استکان از هم دور هستند. از این رو جمله ما می شود The apple isn't near the glass. سیب در نزدیکی استکان نیست. It is far away from the glass. سیب از استکان خیلی دور است. در مثال ششم چقدر که می بینید سیب در داخل استکان هست و جمله ما می شود The apple is in the glass و یا The apple is inside the glass. in و inside می شود در داخل. در مثال هفتم باشد سیب در بین دو تا استکان هست. از این رو جمله ما می شود The apple is between two glasses. سیب در بین دو استکان ایستاده است. در مثال هشتم دست رو ببینید که در گرد
стакан ҳаст ва мо бояд дар гирди истифода барем. Даст дар гирди стакан аст. Ҷумламон мешавад The hand is around the glass. Даст дар гирди стакан аст. мисоли нуҳум, чихеле ки мебинед якто мошин аст ва дар бари мошин саг ҳаст ва ҷумламон мешавад The dog isn't inside the car. Саг дар дохили мошин нест. The dog is next to the car. Саг дар бари мошин аст. дар ҷумлаи даҳум, саг дар пеши мошин аст. ҷумламон мешавад The dog is in front of the car. саг дар пеши мошин аст. дар ҷумлаи 11 бошад дар пушти мошин аст. ҷумламон мешавад The dog is in back of the car. саг дар пушти мошин аст. ва вақте ки дар пеш аммо дар дохили мошин бошад, ҷумламон мешавад The dog is in the front of the car. саг дар дохили, яъне дар қисмати пеши мошин аст. ва инчунин қисми пеш ва ё пасро нагуфта дар дохили мошин ҳам гуфта метавонем The dog is inside the car. саг дар дохили мошин аст. ва ҳамчунин агар дар дохил ва дар пушти мошин бошад, мегӯем The dog is in the back of the car. саг дар дохилу қисми пушти мошин аст. ва ё The dog is inside the car. саг дар дохили мошин аст ҳам гуфта метавонем. мегзарем ба машқи дигар. Exercise 21, машқи 21. машқи 21 ихтиёрӣ аст. хоҳед дар дафтар нависед, хоҳед амалӣ иҷро намоед. дар поён баъзе мисолҳо оварда шудааст. онҳоро дида, ҷумлаҳоро хонда, он амалро иҷро намоед. масалан, ягон ашёи хурд ба мисли танга, қалам ва ё ручка гирифта метавонед ва мисолро мехонед, он амалро иҷро мекунед. Put it on your head. масалан, қаламро гирифтед, пенсилро гирифтед, put it on your head. дар болои саратон гузоред. қаламро гирифта дар болои саратон мегузоред. ва put it above your head. дар болои саратон каме болотар мегузоред. ва ё put it between your fingers. қаламро дар байни ангуштонатон мегузоред. Put it near me. дар наздикии ман мегузоред. дар наздикиатон мегузоред. ва бо чунин шакл мисолҳоро иҷро мекунед. ҳам мисолҳои болоро, ҳам мисолҳои поёнро. Exercise 22, машқи 22. дар ин ҷо барои мавзӯъҳои қаблиро хубтар фаҳмидан машқи 22-ро иҷро мекунем. Ask and answer questions about the picture. дар бораи расме ки дар поён мебинед, савол пурсед ва ҷавоб гӯед. Practice using is there, are there, where and how many. мо калимаҳои is there, are there, where and how many-ро дар дарсҳои қаблӣ гузаштем. тарзи савол додан ва тарзи ҷавоб додан ба онҳоро, ва дар ин машқ ин калимаҳоро иҷро мекунем барои савол додан ва ҷавоб додан. Use the vocabulary in the list to help you. барои ёриятон калимаҳое ки дар рӯйхат оварда шуданд истифода баред. мисол, Are there any dogs in the picture? оё дар расм ягонто саг ҳаст? чихеле ки дар расм мебинед саг нест, ҷавоби мо мешавад No, there aren't any dogs in the picture. не, дар расм ягон саг нест. баъзе мисолҳоро мо иҷро мекунем бо is there ва are there. Is there a train in the picture? оё дар расм поезд ҳаст? чихеле ки дар расм мебинед поезд ҳаст ва ҷавоби мо мешавад Yes, there is a train. бале, поезд ҳаст. мисоли дигар, Is there a river? оё дар расм дарьё ҳаст? чихеле ки мебинед дарьё ҳаст, ҷавоби мо мешавад Yes, there is a river. бале, дарьё ҳаст. мисоли дигар, Is there a guitar? дар расм оё гитар ҳаст? чихеле ки мебинед дар расм гитар ҳаст, ҷавоби мо мешавад Yes, there is a guitar under the table. бале, дар расм дар таги миз гитара ҳаст. бо шакли ҷамъ, Are there any flowers? оё дар расм ягонто гул ҳаст? чихеле ки дар расм мебинед гулҳо ҳастанд, ҷавоби мо мешавад Yes, there are some flowers near the river. бале, дар наздикии дарьё якчанд гул аст, баъзе гулҳо ҳаст. мисоли дигар, Are there any people? оё дар расм ягон одам ҳаст? чихеле ки мебинед дар расм ягон одам нест, ҷавоби мо мешавад No, there aren't any people. не, дар расм ягон одам нест. бо where, яъне дар куҷо ва ё куҷо савол мепурсем. Where is the boat? қайиқ дар куҷо аст? boat мешавад қайиқ. It is in the river. қайиқ дар дохили дарьё аст. Where are the bikes? bikes мешавад
دوچرخه‌ها در کجا هستند؟ They are near the tree. آنها در نزدیکی درخت هستند. خیلی که در رسم می‌بینید دوچرخه‌ها در نزدیکی درخت هستند. Where is the fishing pole? ماهیگیرک در کجا است؟ It is on the picnic table. It's on the picnic table. آن ماهیگیرک در بالای میز برای پیکنیک است. با how many سوال میپرسیم. How many bikes are there? در رسم و یا در آنجا چند دوچرخه است؟ خیلی که میبینید در رسم دو تا دوچرخه است. جواب ما میشود There are two bikes. There are two bikes in the picture. در رسم دو تا دوچرخه است. مثال دیگر How many flowers are there? در آنجا چند گل هست؟ در رسم چند گل هست؟ There are three flowers. در رسم سه تا گل هست و یا آنجا سه گل هست. مثال دیگر How many boats are there? چند تا قایق هست در رسم؟ خیلی که میبینید یک تا هست. جواب ما میشود There is one boat. یک تا قایق هست. New words کلمه های نو. Front پیش، back خفا، between در بین، inside در داخل، outside در بیرون، beside در بری، next to در بری، far away from دور از، on top of در بالای، under در زیر در تگی، above در بالای، around در گردی، behind در پشتی، in the front of در قسم داخل و پیشی، in the back of در قسم داخل و پشتی، in the middle of در مابین، middle مابین، river دریا، train پایست، boat قایق، plate طبق. در اینجا درس امروزه ما به پایان رسید و وظیفه‌ای که بعد از این درس ما به شما می‌دهیم: یکم، مشق‌های کتاب رو به دفترتان نویسید. مشق‌های 20 21 22 باب 5 کتاب رو به دفترتان نویسید. دوم، با prepositions of place یعنی با موضوع امروزه 15 جمله نویسید. سوم، کلمه‌های نو را از یاد کنید و در جمله سازی استفاده نمایید. در اینجا درس امروزه ما به پایان رسید. اگر به کانال آبونه نشده باشید لطفاً آبونه شوید، به نوار لایک گذارید، فکر و عقیده‌های خود را برای بهتر کردن صفت درس‌ها در شرح‌ها نویسید. این نوار را به دوستان و نزدیکانتان روان کنید و برای اولین شده خبردار شدن از درس‌های نو زنگوله را زیر کنید. از همه شما برای تماشای نوارهای ما تا آخر منت داریم. لطفاً با ما باشید و با ما زبان انگلیسی را آسان و رایگان آموزید.